سلام سلام زجزاي جزاكم يو أميتي هفتكم لو معلتي اسرع سنة يو معلت سوعات مالتيو كل جزء عبير ترى كل ترزنتي معلتات اللوا معلتنا سنتين معلت سوعات تفعلين زي كداين تحدن تزيليو تحداي نبرن تحدن تزي نبرد ما تحداي هلونيو كلتيو تناصنت بمسوعت السلازمت بزح عبي ذكري علنا مالتيو نحنا دماني نتوم نعنا كبلو بحجركم تقولنا زتسووا كمونم ككلاكلو زتسووا إرتراويان بمولو لو معلتي مذكروميو مولو معلتي سراحيوي إلي أجت أمي دماني كأيه معلت كوينو أبشودن ميد سامر زبحال فيستالوم ناتوم بعال مالتيو كابنا أوروبا نايشو ودن ترح زبعلو بعاليو كأي معلت سلازكونه مولو معلتي سرحيو إلي لو معلتي كابو متي عبز جزا شمعنا واللي إنا دماني كم كل جزء نجبرو عمتاوي كل جزء عمتاوي راح زي كونه كل جزء بلبنا لو جن لو معلتي نقوم تبعلت معلتي سل تمدبب وغيرنا ينا نبقى لهم شمعنا واللي إنا نذكرهم مالتيو أنا دم بجزاي كم زيايلي نوئل علنا هجي بكمو دماني لو معلت دماني أبشودن دما أبي بعلي لكم علىكو بقو دماني كوسو على شودن مس هولاند كتتصاوتيا مس هولاند كتتصاوتيا مشت ساعة شوعت مالتيو أو دما كدنا كرئينا زناتنا من محدار زدالو بوتا علو نت حزبي بحبار تعكيبو كرئي مالتيو هجي كرس دما أي يبلنان أبشودن جروب دما بغانتا دماني ألكسندر يساق دما لو إرتراوي مالتيو ولا نشودن يتصاوت مبر ألكسندر يساق عابش ميزلوو مكنياتهم جنا كابي يمتسيو زتصليم كبحال كله إرترا كبحال كله عالم ملئت دماني إرتراوي يا بزبل بزح سرشي قبرو مالتيو زا عدنا وحدات عمتات زقبرت حقرنا دماني تفلت مالتيو يجي السوز تصاوتو عابي قليل نقر يكونن ني إرترا مالتيو ولا ني إرترا يتصاوت نشودن يتصاوت عابي نقري مالتيو مكنياتهم كابي متسيو زهتت كل سب أبيو عدي كعجلة يلوم حتونا كله إيرتراينا بحاول كنزرب هذا فلوت زكون ألكسندر يساق تفلت ودو تفيني حدش تفلت ودو ويجلة ملن دابلكا بو دماني كتلالي تكال مالتي بزكونه لو معلتي سلام كبلكم يمتي معلتي سوعت سلزكونه دماني نتوم نحجري لهم زكفلو سوعتنا دماني بنلهم بتعمينا نحبنا لهم نعطهم ذكري كريكم إلي سلام كبلكم إلي متى شو دن دماني كم تزبلكم بعلوميو دابل دماني كوسول لهم مالتيو هجي بكلتيو ناكلتيو حجر بانديراينا نحزن هنا إرتراويان أبشو دن زلنا لهم مالتي بتناي سوعتنايو بتناي مشت دماني تمالي عرب مشت شمعة توليو أنا عرب مشت سراحي نيري لو من جهو ملو معلتي سراحي نيري هجي لو تمالي مشت بكل بوتات شمعة توليو دس بال رئينا بتيك توك وبيوتيوب لو معلتي دماني سقافادوس شمعة يولع كمويو أنا دمس سرحوي إلى مالتيو ناي مشتي زجبر زلكو زذكر زلكو هجي مشات دماني ساعة شو عتا دماني كوسو قالو كوسو كرئي دماني كنكيدنا نايشو دم بانديرا غيرنا مالتيو كلتيو حجرنا سلازكونا مالتيو سلازي تسفى نقبر شوادن كسئر دماني تسفى نقبر سوعتنا وترو يذكروا كلتيو حواوي سلكم ناي إرتراس ناي سوعتن ناي لوم عالتن ناي شوادنن مكنياتهم كلتيو دماز تعساسرين هنا إرتراويان أب كلتيو حجرنا سلازكونا تا حجرنا زتسوقلنا نذكر لوم عالت دماني مورال دماني هب نتا ننبرن لا حجر دما مورال كنهب دما قديتانا يو مالتي مكنياتهم نحن عبز السقاب زنبرنا كالاي تحجرنا سلازكونا زكونا زبلا قبر كفيلنا زتحاتتنا يو سلاني قبر
ሃገርናዩ ብከሙ ሽወደን ክስዕረልና ድማኒ ሞራል ክንህቢና ህይወት ከሞዩ ይቅጽል እዩ ማለት እዩ ተስፋ ጥራሕ ኣብ ህይወትና ተስፋ ጥራሕ ክንስእን የብልና ንበር ህይወት ቀጻሊ እዩ ብከሙ የክስታይ ዝብለኩም እዚያ ናይ ተስፊት በረከት ካብ ናይ ስዋዕት ደርፍታት ኩሉ ግዜ ይነግረኩም ይቅሬታ ኩሉ ግዜ ይነግረኩም ካብ ናይ ስዋዕት ደርፍታት ብጣዕሚ ደስ ትብለኒ ኣሎ ብዙሓት ኣሎ ግን እዚያ ናይ ተስፊት በረከት ብጣዕሚ ልበይ ትበልዓኒ ቁሩብ ከስማዓኩም اوكي اذا معلت زياده تذكرتكم جبرن موغسن سوعتنا امي شافتكم بطعمي فتوكم حج دماني قصلا بيله ابت كوسو نريو دما ناي مشت قربتي قد هدما كريكم كله ناسنا حجرنايو ارترا شويدن فتوكم هجي تشاو كم زي أجرنا لو معتي نشودن كوسو نريء لنا سيدو هاي بلا هاي سويدن عدنا ندقف لنا بزيا كوينا هي يا سفيريا Heja Sverige! Sverige ska vinna idag mot Nederländerna.